اپڊيٽ ڪيون اوهان کي ڪراچي مان آء جي سنڌ غلام نبي ميمڻ جي صدارت هيٺ اجلاس ٿيو. اجلاس ۾ آء جي سنڌ کي عادي ڏوهارين جي نگراني جي لاء پوليس پاران کنيل قدمن بابت بريفنگ ڏني وئي. اجلاس ۾ D I Gs, crime and investigations branch ۽ C I A سميت ٻين عملدارن شرڪت ڪئي. پهرين مرحلي ۾ 4000 عادي ڏوهارين جي نگراني اليڪٽرانڪ ٽيگنگ ڊوائيس سان ڪئي ويندي. اميد آهي ته عادي ڏوهارين جي نگراني سان جيلن تي دٻاء ۾ گهٽتائي ايندي، آء جي سنڌ جو اهو چوڻ آهي. آئين ۽ قانون ۾ عادي ڏوهارين جي تشريح بلڪل صاف ۽ واضح آهي، آء جي سنڌ غلام نبي ميمڻ جو چوڻ آهي. اوهان سان خبر شيئر ڪيون پيا ڪراچي مان آء جي سنڌ غلام نبي ميمڻ جي صدارت هيٺ اجلاس ٿيو. اجلاس ۾ آء جي سنڌ کي عادي ڏوهارين جي نگراني جي لاء پوليس پاران کنيل قدمن بابت بريف ڪيو ويو. اجلاس ۾ D I Gs, crime and investigations, C I A سميت ٻين عملدارن شرڪت ڪئي آهي. پهرين مرحلي ۾ 4000 عادي ڏوهارين جي نگراني اليڪٽرانڪ ٽيگنگ ڊوائيسز سان ڪئي ويندي. اميد آهي ته عادي ڏوهارين جي نگراني سان جيلن تي دٻاء ۾ گهٽتائي ايندي. آئين ۾ قانون ۾ عادي ڏوهارين جي تشريح بلڪل صاف ۽ واضح آهي، آء جي سنڌ غلام نبي ميمڻ جو اهو چوڻ هو. اپڊيٽ ڪيون اوهان کي ڪراچي مان آء جي سنڌ غلام نبي ميمڻ جي صدارت هيٺ اجلاس ٿيو، اجلاس ۾ آء جي سنڌ کي عادي ڏوهارين جي نگراني لاء پوليس پاران کنيل قدمن بابت بريفنگ، اجلاس ۾ D I Gs, crime and investigation branch, C I A سميت ٻين پوليس عملدارن شرڪت ڪئي.